السلام عليكم بنات خوتي خواتاتي، كي دايرين؟ لاباس عليكم؟ صباحكم مبروك. ودابا راه الصباح بكري، شي 8 دابا هادي ديال الصباح. قلت علاش لا بنا نخرجوا، خارجه انا وراجلي وولادي غاديين لواحد البلاصه اللي غنديكم ان شاء الله معايا، اللي صراحه واحد البلاصه اللي زوينه زوينه بزاف بزاف ومريحه للاعصاب، ومحتاجين لها صراحه لنفسيتنا ونبدلوا بها المورال شويه، لان بالاخص الناس اللي بحالي اللي ما سافروش ما بدلوش الجو. كنهضر على الناس اللي ما سافروش، ما كاينين الناس اللي سافروا تبحروا، هذوك ما كنهضروش عليهم. المهم الناس اللي عندهم وليداتهم ساكن العام كامل وما تيقراو ما كاينه لا عطله ما مع هذا المرض هذا الشيء، وبالاخص مساكن بروميير اني باك اللي زداو عام في عام ما تسرحوش، وباقي هما دابا بيعاودوا ثاني يبداو القرايه، وباقي يتابعهم الجهه وان شاء الله نهار الجمعه حددوا لهم. نطلبوا ان شاء الله اليوم التيسير، والله يعاونهم والله يفرح والديهم بهم ويفرح جميع الامه الاسلاميه. ايوا وقلت علاش لا نديكم حتى نتوما هذا تشوفوا هذا المنظر الا لقينا حله. هذا وراجلي تا هو نفسيته تا هو مريضه مع الخدمه ما كايناش داكشي. هاد البلاصه اللي غنمشيو ليها هو كان مولف كيمشي لها في ايامات الخدمه، الا ما مشاش كيمشي على الاقل واحد جوج خطرات ثلاثه في السيمانه. وقال لك علاش لا نمشي نشوفوا الى حلات نين نحيو الذكريات واخا مازال ما كايناش الخدمه، عرفتوا مراكش هو السياحه والسياحه هي مراكش، وان شاء الله حيت نوصلوا ونعاودوا نتلاقاو. وها حنا وصلنا، حنا جينا لجردان ماجوراي. هي فاش غادي ان شاء الله نجيبو دويره ويفسر لينا فيها الزوج ديالي بحكم المهنه ديالو كمرشد سياحي، يفسر لينا بعض السميات ديال النباتات هاد الاشجار اللي فيها. ودابا لقيناهم باقي سادين، كنتمناو انهم يحلوا، قالك تيحلوا مع التسعود. دابا هادي تسعود لاروب، هانتوما كتشوفوا هذا واحد المتحف كاين فيها لداخل. المهم هادو غير صور على برا، ونتمنى والله الا بغيت نتشارك معكم صراحه هاد المكان الجميل والرائع والنادر بالنباتات ديالو وبالاشجار ديالو اللي متنوعه الاشكال صراحه. ونطلبوا من الله انهم يحلوا. هانتوما كتشوفوا هنا راه دابا خاوي. قال لنا واحد السيد راه كيحلوا مع التسعود، ما عرفتش واش حلوا نيت ولا باقي هادشي مسدود، الله اعلم. دابا حنا واقفين ونشوفوا الله. وحنا دابا غادي ندخلوا ان شاء الله قالك تسعود، وان شاء الله غادي ندخلوا نتوما معنا. بغيت نتشاركها صراحه مع الناس اللي ما عمرهم جاو ليها ولا يشوفوها من الداخل، باش ان شاء الله الا جاو لمراكش يجيو مرحبا بهم. راه زوينه وفيها ما يتشاف ورائعه. يا بسم الله. وكنتمنى وحنا اول وحدين داخلين الماجورين، حنا الاولين مازال ما كاين حتى شي حد. كنتمنى يا ربي يكون هاد الدخله هادي تكون بالرزق والتيسير علينا وعلى الناس كاملهم ديال السياحه، ويكون ان شاء الله ما تكونش اخر مره، تكون البدايه ان شاء الله ديال عام جديد. C'est la carte de Majoret. يلا رشيد Jardin يلا Majoret, c'est la carte. رشيد بغى Où يشرح il y a les لينا. musées berbères, où il y a tous les quartiers du jardin. عرفتي مساكن تا هما راه مأزمين. السلام عليكم. قربت تنسى عليه الحرفه مع مرشد سياحي.
شحال عمرها هاد السلام عليكم. نتوما شفتوا واحد المنظر رائع والهواء نقي مع الصباح الهواء نقي وزوين. Jardin Majorel, c'est un jardin qui a été conçu comme une maison privée d'un artiste qu'on appelle Majorel, qui est venu ici environ vers 1940. Alors il a acheté ce terrain et l'a transformé comme un très beau jardin. Il y a habité avec sa famille, mais après il a eu un accident à côté du jardin. Ensuite, sa famille a décidé de quitter le jardin pour revenir en France. Et après, le jardin était oublié, mais Yves Saint-Laurent et Pierre Berger, qui appartient à une fondation, ils sont revenus, alors ils ont acheté le jardin et comme ça, ils l'ont transformé comme un très beau jardin, le plus beau au Maroc. C'est pas seulement à Marrakech, mais aussi au Maroc. كاين في الترجمة بالعربية. On y trouve aussi les bambous. C'est aussi l'un des plantes qui résiste très longtemps, mais il résiste surtout dans un endroit un peu humide. Alors grâce à l'eau souterraine, alors ils peuvent résister et on trouve des bambous avec à peu près 2 mètres, 3 mètres. Et on trouve les feuilles, ça c'est pour réchauffer les bambous. C'est pour cela qu'ils les laissent en bas. اللون La المتميز couleur majorelle, المجوري. c'est une couleur très intéressante, mais cette couleur a été découverte par les Berbères, c'est-à-dire dans les montagnes on trouve l'indigo. L'indigo c'est une fleur fossilisée et la mélange avec la majolica, c'est une autre pierre. Alors il nous donne cette couleur qu'on appelle la couleur majorelle. Et ensuite Majorel, l'artiste a développé cette couleur. Et ensuite, Yves Saint-Laurent et Pierre Berger, ils ont marié cette couleur avec d'autres couleurs, comme la couleur, comme cette Orange. couleur orange, la couleur jaune, la couleur bleu ciel, etc. صراحة مكان مريح للأعصاب. C'est un arbre plastifié, ou bien un arbre de caoutchouc. C'est l'un des plus anciens arbres qu'on trouve dans le jardin. Et il résiste encore. Et on trouve aussi les palmiers. Les palmiers dattiers, ils sont très intéressants. Parce qu'on trouve deux qualités. On trouve ces palmiers qu'on appelle le palmier washingtonien. C'est pas d'origine marocaine, mais on trouve aussi les palmiers dattiers. Les palmiers dattiers d'origine du Sahara du Maroc, où on trouve les dattes, ou ce qu'on appelle maintenant, on appelle abluh. Ça commence. وعليكم السلام. لا لا بس ديال الحوت هنا وهذيك لا هذا الصقر L'eau c'est très important à Marrakech parce que l'eau dépend sur un système qu'on appelle le système des puits artésiens. Alors l'eau est attirée
des montagnes du Haut-Atlas. Et ils ont conçu un système qu'on appelle le système des Khottara. Alors ils ont creusé des puits et comme ça l'eau est dirigée jusqu'à l'intérieur de la Médina de Marrakech. Alors dans ce jardin on trouve presque 2 puits qui irriguent la végétation quand on trouve tout autour. Et on trouve ce petit bassin où il y a des poissons de différentes... ils ont différents noms. Il y a les carpes aussi. Et si on touche cette eau, on trouve que l'eau est très froide. Mais on trouve aussi le mariage du couleur que je vous ai dit. Le bleu avec le jaune. C'est très beau à voir. Et c'est apaisant. Et devant nous, c'est la maison du Saint-Laurent. Mais elle est fermée. Peut-être une autre fois, on va la trouver ouverte. C'est dommage. Ça, c'est un palmier dattier. C'est un palmier dattier qui donne des dates. Alors, le palmier washingtonien, il ne donne pas des dates. Mais ces palmiers sont très importants. Pourquoi? Parce que autrefois, les soldats ou bien les gens qui sont venus d'un peu du Sahara, Ah, صوتك شوية. ils ont emporté avec eux les dates. Alors là où ils allaient, ils jetaient les dates et après on a des palmiers dattiers partout. Mais ils sont très intéressants, pourquoi? Parce que ça bloque l'érosion et ça protège la ville contre le mouvement du sable. C'est pour cela qu'on trouve beaucoup de palmiers dattiers à Marrakech. Et grâce à l'eau aussi, alors elle aide à résister très longtemps. Regardez les bambous, ils sont encore jeunes. Je viens juste de les planter et comme ça, ils seront très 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 longs. كثير هاد البامبون. صراحة المكان مريح للأعصاب، والله العظيم إلا مريح للأعصاب. كاع اللي تنحبو تنهدي ليه هاد المكان الرائع. عرفتي بحال قاعد في شي غابة مع شجر هنايا طويل وهاد البامبو والنخل. عرفتي واحد الهوا نقي. هنا شجرة البنان. Dommage. Mémorial du Saint-Laurent. Ils ont dit que les cendres ils ont été enterrés ici, mais on n'est pas sûr. Il y a un autre arbre qui est très très ancien, c'est celui-là. تبارك الله. C'est de la famille Acacia. Il s'y trouve même avant la plantation du jardin. Alors regardez, c'est très ancien et très grand. Et ça, c'est le petit le palmier washingtonien. Les cactus, ça c'est la famille des cactus. On trouve beaucoup de cactus aussi dans les jardins. Et là-bas derrière, il y a une belle maison d'Yves Saint-Laurent. Parce que Yves Saint-Laurent est mort. Et après, son ami Pierre Berger aussi est mort. Et maintenant, le jardin appartient à la fondation. Qui s'occupe encore de ce jardin. Et c'est bien traité. Si vous voulez se sentir mieux, il faut venir ici au jardin Majorelle et se calmer un peu parce que le paysage ici c'est très beau et ça donne l'envie d'y rester toute la journée. Du jasmin, la fleur du jasmin et ça donne
une bonne odeur. السلام عليكم. اهلا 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 اهلا. السلام عليكم. قولي لي في كلمة. ولدي ما بغاش يهضر، ما بغاش يبان. تنشد فيه، عرفتو ما انا ما بغيتش نبينو غير انا تنشد فيه. هانتوما هنا كاين واحد الشريج صراحة هاد اللون رائع، عرفتي مع الخضر ديال الشجر وهاد الزرق هكا كيعطي واحد المنظر جد جميل، ومع الصوت ديال الطيور والله ما كرهت صراحة شي سكناي بحال هكا. ايوا الله ييسر الامور. انا صراحة انا شحال هادي ما جيت ليها، راه كنت كسا يلا كي تزوجنا جينا، راه تنقول لكم دابا شي تقريبا شي 21 سنة دابا هادي، باش انا جيت لها مرة واحدة انا والزوج ديالي، ودابا هادي صراحة هي تاني مرة كنجي انا والدراري. السلام عليكم البنات، كي دايرين لاباس؟ عايبه كتسلم عليكم، كتقول لكم صباحكم مبروك ومرحبا بكم معنا في هذه الدويره. ياك عايبه؟ شوف هاد المشيشه كتلعب. شوف هادشي تتشوف فيها. تتشوف فيها تتقول ما عرفتش كدير. رشيد من من انواع الصبار ديال هاد اللي فيهم الشوك. Cactus. Cactus, c'est une plante que j'aime beaucoup. Et c'est une plante de symbole tendresse et amour. Parce qu'à l'extérieur, on trouve que c'est dangereux, mais à l'intérieur, c'est beaucoup de tendresse et beaucoup d'amour. Il y a beaucoup d'eau et du vert à l'intérieur. عليكم السلام، الله يبارك فيك اخويا، الله يخطيك، بارك الله فيك. الله يجعلها ان شاء الله تكون بدايه ان شاء الله تكون علينا وعليكم ان شاء الله، على امه محمد. امين، بارك الله فيك.
كان شحال من حاجه تبدلات هنايا بزاف، شحال د الحويجات تبدلو، ما كانش هادشي. سبحان الله العظيم، هاد نوع الصبار كاين فيه اشكال مختلفه، سبحان الله العظيم. Ça, c'est de différentes qualités de cactus. Et c'est la plante que je vous ai dit que c'est plein de tendresse. Et malheureusement, les gens, ils appellent ce genre de cactus l'oreiller de la belle-mère. Et moi, j'accepte pas ce nom, ou bien ce titre. Pourquoi? Parce que c'est pas bien d'appeler les belles-mères, bien de leur donner ce symbole. Mais c'est une plante très importante. Et bonjour à tous les belles-mères et à tous les mères aussi. On les respecte toutes. هاد الشجره هادي كيقولوا لها با تليفون، تعرفوا دوك السراول اللي كيكونوا راد من التحت كيقولوا لهم با تليفون، هادي كيسميوها هكا هاد الشجره هادي. هنا كاين واحد الشاري ساكن الله يلا هاد الناس فرحانين اللي تحلات زعما هاد الجرده، طلبوا من الله يكون شويه الرواج وتكون تعاود تحرك السياحه ان شاء الله باذن الله تعالى. الله يرفع علينا هذا البلاء يا رب يا امين. عرفتي بانوا لي واحد جوج ديال السياح، واحد جوج ديال لي كوبل، مرا وراجلها، يعني الحمد لله بدات انا كنحسوا بواحد الاحساس انه ان شاء الله غترجع الامور كما كانت. هذه واحد النبته كتنتي في الماء، سبحان الله العظيم كتنوض البابيروس كتنوض غير بوحدها، سبحان الله العظيم. Et ça, c'est toutes sortes de bougainvilliers de différentes couleurs. On trouve la couleur rose, blanche, bleue, mauve. Toutes les couleurs on trouve dans ce jardin. Petit arbre, pas d'éléphant. عرفتي دخلنا لواحد المتحف ممنوع فيه التصوير وما كيدخلش ليه التليفون، داكشي علاش حبست، ولكن راه رائع جدا جدا جدا، شي حاجه اللي ما عمرني شفتها، وفيه شي حاجه اللي قديمه، وسماوه متحف حتى كان متحف،
صراحة رائع، ولكن دوماج ما كرهتش نوريه لكم. عرفتي واحد الديزاين في السقف، واحد اللون راه واحد الشكل ما عرفتش شنو غادي، ما عرفتش شنو. ها هي تيتسمى المتحف الامازيغي، فيه داكشي ديال الامازيغ، داك لي زيكسيسوار، اللباس التقليدي ديال الامازيغيين، جميع المناطق الامازيغيه. شوفوا هنا كاين واحد الحوت حوت في لو، سبحان الله العظيم. كاين هنايا جون روج. وانا صراحه هذا المتحف ما عمرني دخلت ليه. اليوم هذيك التيكيت اللي عطاونا فيها هذاك المتحف، وراه اللي بغى يجي زعما الناس اللي ساكنين في مراكش راه دايرين 20 درهم ثمن زوين. وخلصنا حنايا غير 40 درهم. راجلي حيت ما كيخلصش، وولدي ما خلصت غير انا وبنتي. علاش يعني ثمن مناسب ما حدها هكا. دابا باقي الوقت شويه، ما كاينش سياح كتار وداكشي. ديري لها هذا الثمن اللي هو ثمن رمزي زوين، اللي ما عمرو جا شافها يشوفها ومنها فرصه يشوف هذاك المتحف. راه شي حاجه اللي خطيره جدا. داكشي علاش ما كيبغيوش يخليو التصوير، باش كل واحد بغى يجي يتحمس انه يشوفه. وما جيتش معكم هنا في المطبخ تحكم. كاين شي شجر هنا تبارك الله طويل. هنا كاين واحد الكافي ولا مقهى، باغي يقعد يدير شي قهيوه ولا. بالنسبه للتوقيت راه كيخدموا من 9 حتى 6 العشيه، يعني 5:30 هو اخر زائر كيستقبلوا. اللي بغى يجي يجيب وليداتو، راه صراحه زوينه ومريحه للاعصاب. نبدلو بها غير هاد الستريس وهاد الهم، الله يرفعو علينا يا ربي. ودابا صافي غادي نخرجوا، وان شاء الله كنتمنى انه الفيديو يعجبكم. والناس اللي ما عمرهم جاو، هذه فرصه انه يشوفوا الفيديو ويتعرفوا على ماجورين، حتى ان شاء الله يجيو. الا جاو لمراكش يجيو ليها، راه ما كاينش شي سائح في العالم ما كيجي لمراكش وما كيجيش الماجورين. ماجورين راه عالميه. وكنقول لكم مره اخرى شكرا على الدعم ديالكم وعلى لي كومونتير ديالكم الزوينين. وان شاء الله نتلاقاو في فيديو جديد، ونلقاكم ان شاء الله في صحه وسعاده وامان يا ربي. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. وتبارطاجا نفضل منكم هذا الفيديو، وقال لكم ديروا لايك وابوني وفعلوا الجرس باش تشجعوني، وديما نجيب لكم ان شاء الله الجديد. والسلام عليكم. وهذه هي الدويره. نتمنى الشرح اللي شرح لكم الزوج ديالي يكون زوين ويكون عجبكم. وهذا الشيء اللي كاين. ودابا حنا نخرجوا فحالنا.
أول مرة اللي كنت